محادثات تليفونية للعودة للحوار مرة أخرى لم تحدث. باش ሌላው ቀርቶ ስልክ እንኳን ደውለው ለምን አንወያይም ብለው አልጠሩንም ይላል ጠቅላይ ሚኒስትር ዶክተር አብይ ሰምታል ደውልና እባክዎን ተወያዩ ብላችሁ ለምኑኝ ነው። أعلن رئيس الوزراء الإثيوبي أبي أحمد أن سد النهضة سيدشن خلال الأشهر الستة المقبلة. هذه تصريحات እቺ ሐሳብ በተለይ በጣም ነው ያበሰጫቻቸውና የኢትዮጵያ ጠቅላይ ሚኒስትር በፓርላማው ምክር ቤት ውሏቸው ላይ የኢትዮጵያ ህዳሴ ግድብ በ6 ወር ውስጥ ሪቫን ይቆረጥለታል ብለዋል። جديدة بشأن سد النهضة أتبعها أبي أحمد بدعوة ይሄ ደግሞ አዲስ የሆነ ጉዳይና አስከትሎም የሱዳንና የግብጽ ኤሊቶች ወይም ደግሞ መንግስት ወደ ውይይት እንዲመጡ ጥሪ አቅርበናል ብለዋል። ولكل من مصر والسودان إلى الحوار بشأن هذا الملف مؤكدا أنه لن يلحق أي ضرر بدولتي المصب كما وعد. በዚህ መሰረት ቃል እንደገባው ጠቅላይ ሚኒስትሩ በሁለቱም ሀገሮች ላይ ምንም አይነት ደግሞ ጉዳት አላደረስኩም ብለዋል። وأن سد النهضة سيضمن تدفق المياه على مدار العام بعد نعم የአመቱን ሙሉ የኢትዮጵያ ህዳሴ ግድብ እያለም የኢትዮጵያ ህዳሴ ግድብ ይህንን ውሃ የማያስቀርና ሙሉ በሙሉ የሚደርሳቸው መሆኑንም ደግሞ በዛው መስክሯል። ወይም ደግሞ ምንም አይነት ችግር በእንትናቸው ላይ በእነሱ የውሃ ፍሰት ላይ ችግር እንደማይደርስባቸው ቃል ገብቷል ወይም ተናግሯል ነው የሚለው። ኦኬ اكتمالي. لكن هذه التصريحات تعاملت معها القاهرة بالصمت التام ولم يصدر من ግን የካይሮ መንግስት ምንም አይነት መግለጫ ሳይሰጥበት ሙሉ በሙሉ ጸጥ ብሎ አልፎታል ይላል። ለዛም ነው ናዲር ኑረዲን ዛሬ ተጋበዘው أي جهة رسمية أي ردود عليها። በዚህ ጉዳይ ላይ መልስ ለመስጠት የግብጽ መንግስት ምንም አይነት ኦፊሻል የሆነ انتن بيرو منم عينت نجر على درجة. إذن أن يكون معي من القاهرة الأستاذ الدكتور نادر نور الدين أستاذ الموارد المائية والأراضي بجامعة القاهرة. قدي برشانا وها قداي لاي يا أونم يا كايرو يونيفرسيتي وست ممر كونو عندون سو كايرو جابزنال. دكتور نادر مساء الخير على حضرتك وندخل على طول في المضمون. هل እንኳን ደናዋልክ ያልኩኝ በቀጥታ ወደ ገደለው ልግባና هناك شيء جديد ولا مجرد الإعلان ده هو بيقول أنا خلاص كملت السد وتعالوا نتفاوض بس نتفاوض على إيه يا دكتور نادر؟ اتفضل. አሁን እንግዲህ ያው የኢትዮጵያው ጠቅላይ ሚኒስትር ግድቡን ጨርሰናል ከዚህ በኋላ መወያየትም እንችላለን ብሎ ጥሪ አቀርቧል። እንዴት ነው ያያችሁት ይሄን ነገር? دكتور نادر حضرتك تسمعني؟ واضح إن في مشكلة. طيب سد النهضة زي ما حضراتكم عارفين. اسمعك. تمام دكتور نادر معلش اتفضل حضرتك. لا اسمعك وكنت سامع الدكتور سيف. طيب كمان اتفضل يا فندم. اهلا بيك دكتورنا وزميلنا العزيز. اهلا بحضرتك. والصديق الغالي ايضا. هو طبعا كان يعني من ناحيه الافتتاح السد هو يعني من 6 شهور عمل افتتاح يا هداسيو قدب ከተከፈተኮ ቆይቷል። ናዲር ኑረዲን በደንብ ነው ተስፋ ይቆርጣውና አሁን ምን እንደሚከፍቱ ራሱ አላቅም ማለት ሪቫን ምናምን የተባለው ወይም የህዳሴው ግድብ افتتاح የተባለው ወይም ደግሞ የመክፈት ቢባለው ነገር ምን እንደሚከፍቱ ባላቅም ድጋሚ ነገር ግን ከከፈቱት እኮ ቆይቷል 6 ወር አለፈው ይላል። السد وقال انه البحيره اكتملت. ዋናውና ትልቁ ጉዳይ የዚህ ህዳሴ ግድብ ውሃ ሙሊት ነው ያ ደግሞ አልቋል። الامتلاء وصلت الى 70 مليار متر مكعب ከ70 ቢሊዮን ሜትር ኪዩብ በላይ ውሃ ይዘዋል። وفي ديسمبر تصل الى 72
በዲሴምበር ወር 72 አካባቢ ነበር وفي مارس وصلت الى الساعه العظمى الان اللي هي 74 አሁን ማርስ ላይ ወይ ማርስ ነው ይሉት በአረብኛውና ማርች ላይ ከ74ም አልፏል ኦልሞስት ዑዝማ ማለት በጣም ትልቁ ሊይዘው የሚችለው የውሃ መጠን ላይ ደርሷል انما لما نتكلم على افتتاح سد يبقى بنتكلم على مهام السد نفسه اكتملت فاذا كان هذا ስለዚህ ዋና የግድቡ ግብአት የሚባለው ትላልቁ ጉዳይ ላይ ኦልሞስት አልቋል